اڪبر ڪبيرا، امام الانبياء محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم اهي جملا چوندا پيا آهن، ثم اقتل ثم احيا، ثم اقتل ثم احيا، ثم اقتل ثم احيا، الله مان محمد جي تمنا آهي تنهنجي نالي تي ڪپجي وڃان وري زنده ٿيان، وري ڪپجي وڃان وري زنده ٿيان، وري ڪپجي وڃان. عزيزو شهادت واري موت جي تمنا امام الانبياء، احسن الانبياء، اڪمل الانبياء، اجمل الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم پاڻ ڪئي آ. ان جي ڪري پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جڏهن شهيد شهادت جي منزل تي پهچندو آ، پاڪ نبي امام الانبياء منهنجي رسول الله جا جملا حضور فرمايو، شهيد جي رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آ، پھر الله تبارڪ و تعالي ان کي ايمان جو لباس پهرائيندو آ، شهيد جي رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آ، پھر الله تبارڪ و تعالي ان کي جنت جا ٽڪاڻا ڏيکاريندو آ، شهيد جي رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آ، پھر الله تبارڪ و تعالي ان جا ھڙئي گناھ معاف فرمائيندو آ، شهيد جي رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آ، پھر الله تبارڪ و تعالي ان کي عذاب قبر کان محفوظ فرمائيندو آ. عزيزو محرم الڪرام جو.